وٽ جيڪو آهي گرمي وڌڻ ڪري توهان ڏسو ته هالاڻي جا سياسي سماجي ادبي ۽ صحافي جيڪي هن جي واٽر پارڪ تي پهتا آهن تمام گهڻي گرمي ٿي آهي انهن کان پڇنداسين ته گرمي گهٽي آهي يا وڌي آهي. دوستن جي فرمائش تي اسان آياسي تمام سٺو مزو آيو ۽ هنن کي ڏسي اسان به خوش ٿياسي پنهنجي ٻارن ٻچن کي ننڍن کي خاص ڪري ۽ موسم ڀلو آهي تمام ڀلو آهي موسم هوا به هلي پئي ٿي ۽ انهي ۾ خوشي آهي جي دوست خوش آهن ته اسان اڳي ئي خوش آهيون انهن جي خوشي جي ڪري اسان آياسي هتي مان ته ڪونه اٿم پاڻي پر هن کي ڏسي ائين اسان جو پنهنجو مزو اچي ويو سڪون اچي ويو اسان کي. دوستن کي خبر آهي ته پوري سنڌ ۾ گرمي جي لهر هلي ٿي پئي ان ڪري سڀ صحافي آيا آهن مون وٽ وينجهن سڀ انجواء پيا ٿا ڪن وينجهن ٿا پيا هتي گرمي انجواء ٿا پيا ڪن شهر ۾ جيڪو آهي لوڊ شيڊنگ جي تمام قلت آهي ان ڪري لائيٽ آئي ڪونه. هتي اصل ۾ لائيٽ جي تمام گهڻي لوڊ شيڊنگ آهي لوڊ شيڊنگ جي وجه تو سڄي سنگت هتي پروگرام ڪيو آهي وينجهن جو ۽ سائين بچل انگور سان گڏ اسان هتي تمام گهڻو انجواء ڪري رهيا آهيون هالاڻي جي تقريبن سڄي سنگت هتي آيل آهي لائيٽ جو بحران جي وجه تان لائيٽ نه هجڻ جي ڪري سڄي سنگت هتي ٿي اچي. انگوري صاحب سڄي سنگت کي هتي انوائيٽ ڪيو آهي گرمي جي موسم اسان جي سنڌ ۾ هونئن ئي زور شور سان گهڻو آهي بجلي جو به ڏاڍو بحران آهي ان ڪري سڄي سنگت هتي نڪري آئي آهي ڏاڍو پاڻي ۾ مزو به ڏاڍو ٿڌڪار لڳو پيو آهي. توڙ ڪرڻ آيا آهيون باقاعدگي سان انجواء ڪري رهي آهي سڄي سنگت فل مزو وٺون ٿا پيا. تان هتي جيڪو آهي انهن جون جيڪي وينجهڻ آهن انهن جون ڳالهيون ٻڌيون انهن جو چوڻ ته گرمي ۽ جيڪو لائيٽ جي شدت جي ڪري جيڪو اسان هتي پهتا آهيون تمام گهڻو انجواء ڪري رهيا آهيون هي جيڪو گرمي جي ڪري جيڪو آهي تمام هتي موسم ڀلي لڳي پئي آهي سو دوستن جي جيڪي مهرباني جيڪي هتي آيا آهن ڪئميرا مين قابل خاصخيلي سان گڏ بچل هنگورو سنڌ ٽي وي رپورٽر هالاڻي.